بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تبارک و تعالیٰ جل شانہ فرمیندے، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ خبردار، میݙے جیڑھے ولی ہن پئے، یا لفظی ترجمے دے نال، یقیناً اللہ دے اولیاء، نہ انہیں تے دنیا تے خوف ہے اور نہ آخرت تے انہیں کوں حزن و مرار تھیسی۔ حضرت حاجی دوست محمد قندھاری رحمۃ اللہ علیہ اپݨے دور دے غوث قطب تھی گزرے۔ ضلع ڈیرہ اسماعیل خان، موسیٰ زئی شریف۔ آپ دی خانقاہ ہے، خانقاہ احمدیہ سراجیہ۔ حاجی دوست محمد قندھاری رحمۃ اللہ علیہ دے دور دے وچ آپ دا زمانہ ہا، تو کئی فقراء نے چند درخت آہدن، تے فقراء رہندے پن، ہک درخت ہا قد آور پودا، تے او ڈھہہ ویندا ہا۔ تے حضرت صاحب فرمائے، ایندے نال ہک سکی کاٹھی نال لا ݙیو، اوندے نال ایکوں ٻدھ ݙیو۔ کئی فقیر ایویں عرض کیتے، حضرت، اے سکی کاٹھی جیڑھی تساں لائی، اے تے چھوٹی ہے، اے پودا جیڑھا ہے، اے تاں آخر وݙا تھیندا ویسی، اے کاٹھی کیتے پار کوں نیسی؟ فرمانے، فقیرا، پودا وݙا تھیسی تے اے لکڑی وی وݙی تھیسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ بزرگ دے منہ دے الفاظ ہن، اڄ تک او لکڑی موجود ہے، او درخت موجود ہے۔ درخت ٻہوں وݙا تھی ڳیا، لکڑی سکی وی اوندے نال ڳئی ہے پئی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے ہے ولی دی کرامت جاودانی۔ اللہ والے شفیق ہوندن، مہربان ہوندن۔ حضرت خواجہ سلیمان رحمۃ اللہ علیہ دا زمانہ ہے، دور ہے۔ حاجی دوست محمد قندھاری رحمۃ اللہ علیہ تے خواجہ سلیمان رحمۃ اللہ علیہ ہک زمانے دے ولی ہن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ خواجہ سلیمان رحمۃ اللہ علیہ دے کولوں ݙو فقیر آندے ہن سکھݨ واسطے سلوک، ولایت یا معرفت آکھو۔ 12 سال تھی ڳئے۔ انہیں کوں ظاہری تے فائدہ متاں شرع لوگ ہن، یعنی باطنی اونکوں کوئی ولایت یا سلوک، اے چیزاں اونکوں، انہیں کوں نہیں تھیاں۔ 12 سال دے بعد انہیں عرض کیتا خواجہ سلیمان رحمت خدمت وچ، اپݨے پیر مرشد دی خدمت وچ، حضرت ساݙا ارادہ ہے اساں اپݨے وطن علاقے ونڄوں۔ اتھوں قندھار دے ہن، کئی علاقے افغانستان دے ہن۔ ݙو فقیر اجازت گھن تے پیر مرشد کول روانے تھی ڳئے۔ اپݨے وطن تے ڳئے، مہینہ، 2 مہینے، 3 مہینے، 6 مہینے بعد واپسی تے آندے پن۔ رستے تے موسیٰ زئی شریف ڈیرہ اسماعیل خان دے قریب گزردن، ہک بھرا پیا آہدے، میݙا ارادہ ہے، خانقاہ نزدیک ہے، حاجی دوست محمد قندھاری رحمۃ اللہ علیہ، ڄلو اتھائیں کجھ لنگر وی کھاؤں تے آرام وی کروں۔ تے ݙوجھا بھائی پیا آہدے، کوئی نہ، اے مناسب کائنی، اساں مرید ہیں خواجہ سلیمان رحمۃ اللہ علیہ، تے اے مناسب کائنی جو اساں اپݨے پیر دے علاوہ کہیں ٻئی خانقاہ تے ونڄوں۔ ݙوجھا بھائی پیا آہدے، پیر ہک ہوندن، اللہ دے ولی ہن، انہیں چ کوئی اختلاف نہیں ہوندا رہندا۔ لہذا تیرا دل نہیں آہدا پیا تے توں ٻہہ، میں وینداں، لنگر the time ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے فقیر ڳئے، قدرتی ڳالھ ہے، لنگر چلدا پیا ہا، حاجی دوست محمد قندھاری رحمۃ اللہ آپ ہن کھڑے۔ اڳے نہ کھڑدے ہن، لنگر چلیندا، ہک ہک یعنی ملدی ہئی یا ادھی روٹی ملدی ہئی ہک بندے کوں، تے جوار دی روٹی، کݙہیں ٻاجھری دی۔ تے حضرت صاحب تے لنگر اوں ٹائم چلدا پیا، ادھی ادھی روٹی ہک ہک ملدی پئی۔ جلے او پٹھان ݙوجھا مسافر آئے تے پیر صاحب فرمائے، اینکوں پوری روٹی ݙے، لنگر فرمائے۔ ولا اوندے مخاطب تھی تے فرمائے نے، ادھی روٹی تیݙی ہے، ادھی تے روٹی اوں تیݙے بھرا دی ہے، جیڑھا اتھاں نہیں آیا، او اتھے ٻیٹھے تھی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او روٹی چا تے ٹر پیا، اتھاں میں نہ کھاواں، اتھاں ہی ونڄاں۔ اتھاں میں ݙیکھے تے او بھرا کوں جذبہ تھیا پئے۔ نیم بے ہوشی دے وچ، اللہ دے ذکر وچ، مستی وچ، فانی ہے، وجد وچ ہے۔ او روٹی رکھ تے بھرا کوں پیا آہدے، توں کیا تھی ڳیا، کیا تھی ڳیا؟ اوں پیا آہدے، اینکوں جذبہ تھی ڳئے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ذکر کریندیں کریندیں وجد مستی وچ، او روٹی جیڑھی او تئیں جذبے دے وچ، تے او روٹی وی مٹی نال، ریت نال مل ڳئی ہے۔ تو دیر دیر بعد ہوش آئے، ݙیکھن تو سبحان اللہ، سینہ بھریا ہوئے، ولایت مل ڳئی ہے، معرفت رب دی حاصل تھی ڳئی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے واپس پہنچن، خواجہ سلیمان رحمۃ اللہ دی خدمت، آپ نے ݙٹھے، فرمایا، الحمدللہ، میرے بھائی نے میرا وزن لاہ چھوڑے۔ سبحان اللہ۔ میکوں انہیں ݙو فقیر مریدیں دی، اے خدمتگار دے فقیریں دی فکر ہا، اے میݙے کولوں جو این انہیں کوں فائدہ نہیں تھیندا پیا، اے ولایت، معرفت، اللہ دی محبت انہیں کوں حاصل نہیں پئی تھیندی۔ میں فکر اچ ہم جو کل قیامت دے ݙینہوار میں رب دی ذات کوں کیا جواب ݙیساں۔ تے میݙے بھرا نے وزن لاہ چھوڑے، اوندی نگاہ نے تہاݙے اتے اثر کیتے، تہاݙی اے جیڑھی اے کایا بدل ڳئی ہے۔ فرمایا نے، میݙے مریدو، تہاݙا ہݨ حصہ اتھائیں ہے، تساں اوندے مرید وی ہو، تساں ونڄو، میݙی طرف دلی اجازت ہے، تساں ونڄو، اتھائیں فائدہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ والے جیڑھے ہن او ہک ہوندن پئے، انہاں اچ کوئی فرق نہیں ہوندا رہندا۔ خواجہ غلام حسن صاحب دا دور ہے، تے ایݙوں خواجہ تقریباً نظام الدین اولیاء ہن پئے یا کوئی ہن، علم وچ نہیں آندا ٻیٹھن۔ جس وقت انہاں کنے پچھے نے، خواجہ غلام حسن سیواک شریف والے، میں کیا، میں تے ادنیٰ غلام ہاں۔ انہیں دے کولوں فیض ہے، گدی ہے، پچھوں کنے سجادہ نشین آندے پن۔ بڑی ٻہوں وݙی ہستی والے لوگ ہن پئے۔ میں تاں انہیں کوں غلام ہاں۔ جے خواجہ سلیمان رحمۃ اللہ دے کئی خلفاء کنے کہیں پچھے سئیں، خواجہ غلام حسن سے، واہ، اوندی جنہاں اساں رل سڳدے ہیں۔ او تاں کراڑے کوں کلمہ پڑھا چھوڑے۔ اشارے نال، جے کوئی میں تاں کوئی کلمہ پڑھ، کئی کراڑ ہکے نگاہ اچ سارے مسلمان تھی کلمہ پڑھ ڳئے۔ اساں اوندے نال سبحان اللہ۔ سبحان اللہ۔ ݙیکھو، اللہ دے ولیاں وچ کوئی فرق نہیں۔ سبحان اللہ۔ اللہ دے ولی ہک ہوندے پئے۔ تے بہتر ہے انسان کہیں کامل ولی دی صحبت وچ آ ونڄے، کہ کامل ولی دی نسبت رکھے، اللہ دے ولی دے نال تعلق رکھے، تاکہ اصل جیڑھی چیز ہے اللہ دی محبت اور معرفت، او انسان دے نصیب تھی ونڄے، حاصل تھی ونڄے۔ اے سینے دے وچ اللہ دی محبت تے معرفت آ ویندی ہے، پچھے انسان جیڑھا ہے شیطان دے فریب وچ نہیں آ سڳدا، دنیا دے فریب وچ نہیں آ سڳدا، تے نفس دے فریب وچ نہیں آ سڳدا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے وݙے کنے وݙا جیڑھا ساݙا دشمن اے نفس ہے۔ حدیث پاک وچ ہے، "أعدى عدوك التي بين جنبيك"، تیݙا جو وݙے کنے وݙا دشمن ہے، او تیݙا نفس ہے پیا۔ ایندے نال والا شیطان ہے، اے دشمن ہے۔ اور جیڑھی دنیا ہے، اے وی دشمن۔ اے سارے دشمن ہے جو اساں رہندے پئے ہیں دنیا دے اندر۔ تے اللہ کریم نے سب کوں دنیا تے جو بھیجے، اپݨی محبت تے معرفت دی خاطر بھیجے۔ اتھاں آ تے اساں دنیا چ پھس ڳئے ہیں، دنیا دے آمیزش وچ، دنیا دی محبت تے مستغرق تھی ڳئے ہیں۔ جیڑھی اصل ساݙے اندر اللہ سئیں نے ہک جوہر رکھیا، ہک نعمت ہئی باطنی، اونکوں اساکوں انہیں نفس اور شیطان نے محروم کر ݙتے۔ اللہ سئیں فرمایا، "وما خلقت الجن والانس الا لیعبدون او لیعرفون"، میں انسان اور جن کوں اپݨی محبت تے معرفت واسطے پیدا کیتے۔ انسان دی محبت معرفت سینے چ آ ویندی ہے، پچھے دنیا دا کوئی طاقت اوکوں دین اسلام کنے، شریعت کنے، نماز کنے کوئی شے ہٹا نہیں سڳدی۔ بزرگ فرمیندن، موحد چہ ریزی بر پائے زرش، ور فولاد ہندی نهی بر سرش۔ امید و حراست نباشد ز کس، همین است بنیاد توحید بس۔ جیڑھا موحد اللہ والا ہے، توحید والا ہے، اوندے اڳوں سونے چاندی دے خزانے رکھ ݙیو، یا اوندے سر تے تلوار رکھ ݙیو، اوکوں اللہ دے رسول دی اطاعت کرو، محبت کرو، معرفت کرو، ہٹاوݨ دی کوشش کرو۔ نہ دنیا دو توجہ کریسی، نہ موت دا خیال کریسی، ݙر رکھیسی۔ اوکوں موت تے خوف اللہ دی ذات کولوں ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بزرگ فرمیندن، اے مقام کݙاں حاصل تھیسی؟ ہاں، اوندی ول بزرگ نے نقشہ چھکے۔ فرمائے، ازوداں خلاف دشمن دوست، کہ ہر دو دل در قبضۂ قدرت اوست۔ گر گزندت رسد ز خلق مرنج، کہ نیراہت رسد ز خلق نہ رنج۔ ارے اگر مخلوق نے تیکوں تکلیف پہنچدی ہے، توں پریشان نہ تھی، ناراض نہ تھی، پریشانی نہ کر۔ ازوداں خلاف دشمن دوست، اسیں دوست دشمن دا جیڑھا اختلاف ہے، غصہ ہے، کاوڑ ہے، انہاں دی دشمنی ہے، اپݨے رب کولوں سمجھے، ݙونہیں دے دل اوندی ذات دے وچ۔ اے مقام توجہ الی اللہ، اے ترک ما سوی اللہ، اے محبت، اے معرفت، اے ولی دی نگاہ دے نال حاصل تھیندی۔ تا نہ یفتد بر تو مردے را نظر، از وجود خویش کی یابی نظر۔ ہیچ نہ کشد نفس را جز ظل پیر، دامن یا نفس کش را سخت گیر۔ کوئی بندہ اپݨے نفس کوں مار نہیں سڳدا، تزکیہ نہیں کر سڳدا، تصفیہ قلب نہیں کر سڳدا، جب تک کہ کامل ولی دے زیر سایہ نہ رہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ تبارک و تعالیٰ عمل دی توفیق دے۔ آمین۔ آمین۔ آمین۔